سلام گلیں راج، شما چارگا منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ گلیں راج، مرچی ویڈیو تہا من شمارا سرپدی دیاں بلوچی زبان ءِ نامداریں گوشندہ شاہجان داؤدی ءِ نوک آؤکیں سئے سوتانی سرا۔ مہروانیں چاروکاں، اے سوتانی نامیں نگرہ و گلیں چاروکاں، اے سئیں سوتانی بولاں و شاعریاں و طرزاں ما و سازندہ ما شمارا درستاں سرپدی دیں۔ و پیسرا شاہجان داؤدی ءِ جند ءِ یک توار بندے بیائیں اشکنیں کہ استاد وتی توار بند ءِ باروا اے سئیں سوتانی سرا سرپدی دئیگا ایں۔ وعلیکم سلام جی۔ گروپ سنگت، شما وش جوڑے، اللہ شما سلامت بکن۔ واجب جان تو وش جوڑے، سلامت بات جگر، اللہ شما سلامت بکن۔ جی ہو، ما سئے گانا کتگ ہمشی انشاءاللہ سئے چار روچ رند ریلیز بنت۔ اور شمارا دست کپاں انشاءاللہ۔ سلامت بات۔ مہروان چاروکاں، شما استاد شاہجان داؤدی ءِ توار بند اشکو و پہلا سوت چو ایڑا ایں کہ منا گونیں وتی بوتل، زبیر مختار ئیگیں و طرز استاد ءِ جند ئیگیں۔ مہروان چاروکاں، زبیر مختار ءَ مدتیا چہ پد استاد شاہجان داؤدی زبیر مختار ءِ سوتا گوشگا ایں۔ دومی سوت چو ایڑا ایں کہ چنچو شررنگیں پری، ارشاد پرواز ئیگیں، طرز استاد شاہجان داؤدی ءُ استاد پرید ئیگیں و کورس نسیم علی ایں۔ و سیمی سوت چو ایڑا ایں کہ او نازی منی، امجد رحیم ئیگیں و طرز گلاب جمعہ ئیگیں۔ گلیں چاروکاں، سازندہ چو ایڑا ایں کہ میوزک سرا کار کتگ شوکت سبزل ءَ، بینجو سرا بیزن بلوچ ءَ و ردم سرا کار کتگ لالا عثمان ءَ۔ بانسری سرا راحت علی ءَ، کورس کتگ نسیم علی ءَ، ریکارڈنگ بوتگ استاد حفیظ علی بلوچ ءَ، مکسنگ کتگ ہم استاد حفیظ بلوچ ءَ، ووکل سرا، ووکل بوتگ سازین اسٹوڈیو لیاری کراچی ءَ اور ریکارڈنگ بوتگ بلوچ اسٹوڈیو لیاری کراچی ءَ۔ خاصیں منتوار شریف عمر، ایاز جان، اصغر مراد، آصف عطا، نصیب بابا و نبیل نعیم ئیگاں و پوسٹر ڈیزائنر نصیب بابا ایں۔ و اے سوت شمارا استاد شاہجان داؤدی ءِ جند ءِ یوٹیوب چینل ءَ دست کپاں۔ مہروان چاروکاں، اے سوتانی گوشدارگ واسطہ انشاءاللہ سئے چار روچا بر رند شمارا استاد جند ءِ یوٹیوب چینل ءَ دست کپاں۔ اے سوتانی گوشدارگ واسطہ گڑا شما شاہجان داؤدی سرچ بکنیں و آئی چینل ءَ سبسکرائب بکنیں، انشاءاللہ اے سوت شمارا پہ وقت دست کپاں۔ گلیں چاروکاں، چون لگے شمارا مئے ویڈیو؟ وتی مارا سر و سوجاں کمنٹ باکس توکا الم بدیں۔ لائک، شیئر و سبسکرائب کنگا بے حال مبیں، پرچا کہ شما سپورٹ کنیں، ما ہمے رنگا ہمے دابا شما واسطہ ویڈیو جوڑ کنیں۔ ہر کجائیں وش و وشحال باتیں، وشیاں نور شما سر ساحل و ساچان باتاں۔ بداریں وتی حیالا، اللہ میاریں۔